میرپور سائیڈ تو تساں ویو کرن لگے وے، اسلام گڑھ سائیڈ نا، اور اس سائیڈ پر سریے نا کم جیہڑا وا کنٹینیو ہے۔ اور میرپور والی سائیڈ پر سٹیل پلیٹاں جیہڑیاں ہن، او گاڈراں نے اوپر فکس کرنا سٹارٹ کر چھوڑیاں ہن۔ تساں سپیشل ویو تکن لگے وے جناب میرپور سائیڈ نا۔ بہت جلدی اس سائیڈ پر سٹیل پلیٹاں جیہڑیاں ہن، او کمپلیٹ کر چھوڑسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 14 اگست 2025 اور جمعرات نا دن۔ جتنے بھی جناب ماڑے یوٹیوب فیملی ممبر ہو، ساریاں کی جناب جشن آزادی مبارک، اور جتنے بھی ماڑے اوورسیز بھین بھائی، انہاں ساریاں کی بھی جناب سپیشل جشن آزادی مبارک۔ تے اج جناب موجود ہاں رٹھوا ہریام برج پر۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ بارش ہوئی ہے، آندھی ہے، طوفان ہے، یا حالت جنگ وچ بھی تساں کی پتہ ہے نا کہ رٹھوا ہریام برج نا کم جیہڑا او نہیں رکیا، کم اتھا کنٹینیو رہیا ہوا ہے۔ اسے طرح جناب اج 14 اگست والے دن بھی کم جیہڑا ہوا ہے رٹھوا ہریام برج نی ٹاپ اپر او جاری ہے۔ تے اے کس طرح ہوئی سکنا کہ پھر اس نی اپڈیٹ جیہڑی ہے او تساں نال شیئر نہ کراں۔ تے جیہڑا نارمل ولاگ ہے ماڑا 14 اگست نے حوالے نال، او انشاءاللہ تساں کی لیٹ نائٹ تکنے واسطے لبسی۔ اس نے چ میں کوشش کیتی ہے کہ میرپور شہر نے اندر کیا کوئی رونق ہے 14 اگست نی، او بھی تساں کی دساں۔ اور باقی جناب جیہڑی بچیاں نی تیاری شیاری ہے، او بھی تساں نال شیئر کرساں۔ تساں لازمی او ولاگ تکنا ہے اور اس نے اپر اپنا فیڈبیک دینا ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے سب تو پہلے جناب تساں کی لے کے جلساں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور اتھوں کوشش کرساں ویسے کہ اسلام گڑھ سائیڈ نا جیہڑا نا او بھی ویو لیا جائے، کہ اس سائیڈ پر بھی جناب سریے نا کم جیہڑا او سٹارٹ ہے، اور میرپور آلی سائیڈ پر جناب کیا کم ہوئی رہیا ہے، اے تاں جناب اگے جلی کے دسنے آں تساں کی۔ تے اس تو بعد جناب پھر جلساں بیس آلی سائیڈ پر، اور تساں نال پانیاں نی اپڈیٹ بھی شیئر کرساں۔ تے ویلکم آخنا تساں ساریاں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، فائنلی تساں ویو تکن لگے ہو رٹھوا ہریام برج نا، بالکل جناب 14 اگست ہے اور آزاد کشمیر نا جھنڈا اور پاکستان نا جھنڈا لہرائی رہیا ہے جناب ٹاپ اپر، واؤ، اور نال کم بھی جناب کنٹینیو ہے۔ تے سب تو پہلے اج تساں کی دساں اسلام گڑھ سائیڈ، اور سامنے تساں تکن لگے ہوئے ہو کہ کرین جیہڑا او کم کرن لگی ہوئی ہے، اور ٹاپ والی سائیڈ اپروں جیہڑا سریا ہوئے نا، او لائی کے بیس آلی سائیڈ پر آنے لگے نے، کیونکہ اس سائیڈ پر سٹیل نیاں جیہڑیاں پلیٹاں نے، او ساریاں فکس ہوئی گئیاں، اور انہاں نے اوپر ہن سٹیل نا جیہڑا نا، او سریے نا جالا جیہڑا ہے، او بننا سٹارٹ ہوئی گیا ہے۔ تے سامنے تساں ویو تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ نا۔ اسلام گڑھ سائیڈ پر میرپور نی نسبت کم تھوڑا جا اگے ہے ویسے، تے اس سائیڈ پر بھی اج تساں کی ہن دساں کہ سٹیل پلیٹاں جیہڑیاں نے او فکس کرنے پے، اور بہت جلدی جیہڑا ہے ہوئی سکنا کہ کم جیہڑا لیول ہوئی جاوے، لیکن اسلام گڑھ سائیڈ پر جتنی بھی لیبر ہے او ساری سٹیل فکس کری رہی ہے، اور اس تو بعد جناب اس نی شٹرنگ ہوسی، اور پھر اس نے اندر کنکریٹ پروسیس جیہڑا او مکمل ہوئی جاسی۔ اے سارا ویو تساں تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ نا۔ موسم جیہڑا وا او ابر آلود ہے، اس وجہ تو واضح جیہڑا نا تھوڑا جا نظر نہیں آئی رہیا۔ سائیڈاں پر تساں تکن لگے ہو، پتہ چلنا کہ بس بارش جیہڑی ہے نا او ہونے آلی ہے۔ پورے راؤنڈ ہی تساں تکن لگے ہوئے ہو جناب منگلا ڈیم نے نظارے۔ اس اپڈیٹ تکی ہے جناب اج نی تازہ ترین اسلام گڑھ سائیڈ نی، اور میرپور سائیڈ نی وی جناب تساں کی اپڈیٹ دینے آں۔ اور ٹاپ آلی سائیڈ نا تاں میں آکھیا تساں کی ویو تکانے رہنے آں۔ اج بیس آلی سائیڈ پر دسنے آں تساں کی کہ جناب جس طرح کہ کل نے ولاگ تساں کی میں دسیا سی کہ ٹاپ اپروں جڑیاں سٹیل پلیٹاں جڑیاں اس نے واسطے سپیشل جڑیاں بنوائیاں سن چادراں، او لئی کے بنی سائیڈ پر آئی رہے نے اور کرین نی مدد نال انہاں کی بنی بیس پر ٹالیا نے۔ اور اج جڑا وے او تساں کی دسن لگے آں کہ او جڑیاں سٹیل پلیٹاں نا، انہاں کی گارڈراں نے اوپر فکس کرن لگے وے۔ اس سامنے تکو جناب ہن ویو میرپور سائیڈ نا۔ جیڑا نواں بیم بنتا ہوا ہے، اس بیم نے اوپر میں کر دیاں اور تساں اتھوں اپوزٹ سائیڈ تکن لگے وے ہو کہ بیس جیڑا گارڈر پے ہوئے اور انہاں نے اوپر تکو کتنی صفائی نال جڑیاں نے پلیٹاں لگی رہیاں نے۔ اور اے عارضی ہے، شٹرنگ پلیٹاں، اے جس لے مکمل ہوئی جاسی، اس نے اوپر سٹیل لگی جاسی اور پھر اس نے اندر کنکریٹ پئی جاسی، سارا پروسیس جس لے مکمل ہوئی جاسی نا، تاں بیس آلی سائیڈ اپروں جس لے سٹیل نے جڑیاں نا پلر لاسن، پھر اس سائیڈ اپروں گارڈر جڑے نے او وی لئی جاسن، جڑے اس نے بیس وچ لگے ہوئے نے، اور اے جڑیاں پلیٹاں نا انہاں کی وی لاسن۔ اے سارا جڑا نظام انہاں بنایا نا، اے صرف اس نی بیس وچ شٹرنگ واسطے اے سارا سسٹم کری رہے نے۔ اور کل جڑا وے ہوئی سکنا کہ جڑی سٹیل پلیٹاں نا انہاں نی فکسنگ جڑی ہے او مکمل ہوئی جاسی۔ اور جس طرح کہ کل نے ولاگ وچ دسیا سی تساں کی کہ ٹاپ آلی سائیڈ اپر جڑا بہت تیزی نال سریے نا کم جڑا ہے او ہون لگیا ہوا ہے، اس نی شیپس تیار کری رہے نے، تاکہ جیسے ہی اس نی بیس جڑی ہے نا، اے مکمل ہوسی، تے فوراً جڑا وے او سریا جڑا بننا سٹارٹ کری چھوڑسن۔ اور پھر سریے نا جالا جڑا بیس وچ وی مکمل ہوئی جاسی اور اس نیاں سائیڈاں پر وی جڑا مکمل ہوئی جاسی، تے پھر اس نا وی شٹرنگ پروسیس ہوسی، جس طرح تساں کی میں اسلام گڑھ سائیڈ دسیا ہوا ہے۔ بہت سپیشل جا ویو تکن لگے ہوئے ہو تساں میرپور سائیڈ اپروں۔ اور جس طرح کہ تساں کی دسیا کہ 14 اگست آلے دن وی جناب کم رٹھوعہ ہریام برج پر کنٹینیو ہے، یعنی کہ کوئی چھٹی نہیں۔ تساں سامنے تکن لگے ہوئے ہو کہ جتنے ورکر ہن او کم کرن لگے ہوئے ہن اور سٹیل جڑیاں چادراں نا انہاں کی فکس کرن لگے ہوئے ہن۔ کافی عرصہ پہلے تساں کی جس لے اس نے پر گارڈر پے سن تے میں تساں کی دسیا سی کہ سٹیل پلیٹاں جڑیاں ہن او کراچی تو آئی رہیاں ہن، پھر انہاں کی کارخانے چ کھڑیا، انہاں نے سائز جڑے نے او مکمل بنائے نے، انہاں نی شیپس تیار کیتیاں سن، اور پھر انہاں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر جڑا وے او ٹریلا لے کے آیا سی، اور بالآخر ہن کلے تو جڑا انہاں کی بیس وچ آندا وے اور انہاں کی فکس کر چھوڑیا وے۔ جی جناب، ٹاپ آلی سائیڈ نی ساری اپڈیٹ تکی ہے۔ اور اچھا، ہن تساں کی لے کے جلنے آں بیس آلی سائیڈ اپر، اور پانیاں نی صورتحال وی جناب تساں نال شیئر کرنے آں کہ پانی جڑا نا، سوئی دسنے آں کہ کتھا تک پہنچی آیا ہوا ہے۔ ہن تاں تساں کی ویسے رستے جڑے نا یاد ہوئی گئے ہوسن کہ ٹاپ آلی سائیڈ اپر کتھوں جانے آں تے بیس اپر کتھوں اچھنے آں، تے بن آلی روڈ وی سب پچھانی جانے ہوسو، کیونکہ بہت ٹائم ہوئی گیا وا۔ ویسے روڈ کلپ جڑے نے میں تساں کی نالو نال دسنا رہنا وا، تاکہ جنہاں بندیاں نہیں تکیا تے انہاں نی تاں چلو ہور گل ہے، لیکن جنہاں بندیاں ادھر سفر کیتے ہے نا، انہاں نیاں یاداں جڑیاں نا او تازہ ہوئی جانیاں جس لے ساری صورتحال تکنے۔ اے جناب ہن جائی رہے ہیں بیس آلی سائیڈ اپر۔ پانی کافی زیادہ آئی گیا ہے۔ اے تکو ہن، اج میں تساں کی توڑو توڑ نال آندا ہوئے، تساں آپو تکو۔ اے ہن جیسے ہی اساں بیس آلی سائیڈ پر آئے ہاں، روڈ بہت خراب ہے، رستہ بالکل تھلے پتھر ہی پتھر ہن، تکنے پے ہو نا۔ بہت زیادہ جمپ لگنے ہن، موٹر سائیکل نا تاں پچھو ہی نہ، کیا حال ہونا ہے۔ واؤ، کافی زیادہ ایریا چ اج پانی آئی گیا ہے اس سائیڈ اپروں ہی۔ سارے پاسے باجیاں نیاں آوازاں نا، اج پاں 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 ہونی ہے۔ ویسے باجے بجائی گیا، پتہ نہیں کیا خوشی لبنی ہے، ویسے اے کوئی سمجھ تو باہر ہے۔ اے تک۔ او اوپر تک پانی لا گیا اج۔ جی جناب، تکو ہاں ذرا۔ موسم اج تساں کی ابر آلود نظر آئی رہیا ہے اور لگنا یہی ہے کہ اور تھوڑی دیر تک نا بارش سٹارٹ ہوئی جاسی۔ اے تکنے پے او جناب ادھر ویو منگلا ڈیم نا۔ ادھر جناب دوست وغیرہ ملی کے آئے ہوئے سیلیبریشن کرنے واسطے۔ اے دیکھو جائی رہے ٹاپ اپر۔ یہ رستہ ہن رہی گیا اپر آلی سائیڈ اپر جانے واسطے۔ اور اس سائیڈ اپر تکنے پے ہو، اس اپرلے حصے چ پانی لا گیا ہوا، پہلے صرف اس بنے ایریے سی۔ اچھا، ہن جلنے آں، تساں کی وی جناب او ٹاپ آلی سائیڈ اپر لئی کے اور اتھوں جناب اگے نا ویو دکھانے آں تساں کی۔ تکو ہاں جناب، منگلا ڈیم نے نظارے۔ ویسے ایہا جا ویو تساں گھٹ ہی تکیا ہوسی، کیاں کہ اج موسم جیڑا نا اک دم ابر آلود ہوئی گیا ہوا ہے۔ بادل جیڑے نے او چھائی گئے نے اور لگنا کہ بس بارش جیڑی ہے نا او اچھنے آلی ہے۔ میں جس لے گھروں نکلیا سا، اس لے موسم جیڑا بڑا زبردست سی، لیکن ہے کہ اے تکنے پے ہو سارا ویو۔ ساریاں گلاں چھوڑو، پانیاں نا سین تکو۔ اے دیکھو، سٹیپ تکے نے پانیاں نے۔ اس طرح لیئرز وچ پانی آئی رہیا ہے اور بالکل پلین ایریا چ جیڑا نا پھیلن لگیا ہوا ہے۔ اس موسم اساں کی پتہ نا کہ فشنگ آلے بندے جیڑے نے، او وی اس پاسے بہوں زیادہ اچھنے۔ اور ادھر جناب پورا پلان بنایا ہوا، پورا گروپ آیا جناب فشنگ آلا۔ اور ٹینٹ شینٹ وی انہاں نال آندے ہوئے، اگر زیادہ بارش ہوئی جانی ہے تے فل سیفٹی کیتی ہے انہاں اپنی۔ اساں اسپیشل ویو تکن لگے ہو جناب میرپور آلی سائیڈ اپروں، اور 14 اگست آلے دن وی جناب، جس طرح کہ تساں تکیا ہوا کہ ٹاپ اپر کم جیڑا او کنٹینیو ہے، کوئی چھٹی نہیں جناب۔ اور پانی جیڑا ہے او زوراں پر ہے، ہر دن جیڑا نا پانی اس نی اپڈیٹ چینج ہوئی رہی ہے، اور ڈیلی لیول جیڑا ہے پانی ہے نا او 1207 کی وی ہن کراس کری کے 1208 پر پہنچنے والا ہے پانی نا لیول، اور 1242 جیڑا ہے او اینڈ لیول ہونا ہے، جتھا ڈیم بالکل فل ہوئی جانا۔ اے سارا ویو تکیا ہوا جناب تساں بیس آلی سائیڈ اپروں۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی اور تساں کی جناب پانی نی صورتحال وی دسی ہے۔ اسے نال اج نے ولاگ تو اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔